سائين السلام عليڪم. وعليڪم السلام. سائين اهو هي سڀ جيڪا به ڪتل پئي آ اها توهان جي آ؟ نه باقي تنهنجي آ. سائين منهنجي ڪانهي بابل، مان ائين پڇان ٿو ته ڪنهن جي آ؟ ڇو ٿو پڇين، تنهنجو ڪم ڪهڙو آ؟ اڙي بابا ڪم آهي تڏهن ته پڇان ٿو. ڪهڙو؟ بس هڪڙو آهي ڪم. هڪ ڀلا هاڻ اسان جو اڳي ئي نقصان ٿي ويو آ. ناراض نه ٿي بابل، ٿورو هن ۾ ذرڙو وجهي ڏي. کان گهاري وجهي ڏيان ها. بابل او انهي قتل جي قتل جي. نه نه اڳي ئي مينهن پسي وئي آ، ڪانهي قدر. پسي وئي آ ته پوء انهي منهنجو ڏوهه آ ڇا يا مان پسائي آ؟ نه تو ته نه پسائي آ، پوء ڪني آ ته کڻندي ڪونه. يار ڇتو نه ڪر گهڻو، وڃي ٿو يا؟ اڙي ٻه ٽي ڪڻيون دانهن وجهي ڏي بس مان هليو ويندس. تون نه ويندين، ڇتو ڪري نه آ، هلي آ. بابل سائين هن ۾ ٿورا بس ٻه ٽي ڪڻا وجهي ڏي. بس بس گهڻي اٿئي. هن مون ڇا ٿيندو، هي ته منهنجو ڪتو ئي ڪونه کائيندو. اڙي هيڏي ٿورا ٻه ٽي ڪڻا وجهي ڏي. نه ڪونه، غريب هيڏي ٿيندا پئي اٿئي، هيڏي ڪاڏي ڪندين؟ غريب ٿيندا ڪانه. اڙي ڪونه مار پوئي، ڳار پوئي قرآن جي، ڪونه ٻه ٽي داڻا. ڌوڙ وڃي پائي. حالت ڏسو، ايتري قتل ڏني اٿئي، مار پئي ڪيڏي پئي اٿس. اڙي ٻه ٽي داڻا وجهي ڏي، ٻه ٽي. ڪونه ڏيندس، هاڻي هل ڀلا، جند ڇڏيندين نه؟ الا تائين مينهن وسا. اڙي نڀاڳا. جيڪڏهن وڊيو ڪلپ اوهان کي پسند آئي آهي ته لائيڪ ڪري ڇڏيو، ڪمينٽ ڪيو ۽ چينل کي سبسڪرائيب ڪيو.